اے وائلڈ لائف والیاں کوں پتہ ہوسی کہ نقصان دہ ہے یا کائنی۔ اے خدا ڄاݨدا کھڑا ہݨ، اے وائلڈ لائف والے کوں وی پتہ ہوسی ایں چیز دا کہ نقصان دہ ہے یا کائنی۔ ہاں بھائی، تے ایں چیز کوں تھوڑا جیہا اساں ݙیکھوں کہ او میرا پتر کیا ہے نا، آپ ہیں۔ تے ایں کوبرا ہے۔ کہیں بھلا کوبرا تے سݙے وے نہیں۔ نہ، نہیں، تیکوں پتہ ہے یا کائنی؟ ایں ٹائم۔ صحیح۔ ایندی کمر ترٹی پئی ہے۔ ایݙے تلے پیا یار اے۔ اے نقصان دہ ہے یا کائنی، اے وائلڈ لائف والے کوں پتہ ہوسی، لیکن اساں اے سادہ بندے ہیں، ساکوں ایں چیز دا پتہ کائنی کہ نانگ دیاں کئی قسماں اینجھا وی ہن جیڑھیاں نقصان دہ کائنی ہوندیاں۔ ہاں، کافی سارے اینجھا قسماں ہن کھڑ۔ تے ہݨ ڳالھ تے ایہا ہے، ہݨ او بیچارہ یار، وے من تے نہ کڈھ یار۔ ویڈیو چ اسیں ایں چیز کوں تھوڑا جیہا احتیاط کرݨا ہے۔ ڈیلیٹ کر چھوڑی۔ کھڑ، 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 کھڑ۔ چس آندی ہے تیکوں مارݨ دے۔ میں تاں مار کوں، کہیں دا نقصان نہ کرے یار۔ ٻال کھڑن نکے۔ چلو ہݨ ٹھیک ہے یار، اے ہک واری کیمرہ والا سارے ݙے، بلالا۔ نہیں۔ جی سائیں، ویور تے ڈانگ ہے وے۔ ایں ٹائم اے، ہݨ میکوں اے پتہ کائنی نقصان دہ ہے یا کائنی۔ ایندا ناں کیا ہے؟ اے حالی فی الحال جیاں ݙکھانا میں سٹ چاویں یار۔ اے حالی ہے جیندا ادھ مویا تھیا پئے۔ تے ہݨ اے پتہ کائنی نقصان دہ ہے یا کائنی، اے وائلڈ لائف والیاں کوں پتہ ہوسی ایں چیز دا کہ اے نانگ نقصان دہ ہے یا کائنی۔ اے جیندا ہے ایں ٹائم، ݙٹھے وے، ݙٹھے وے ایں ٹائم، اے جیندا ایں ٹائم ہے۔ ادھ چھ گنو۔ لکڑ چاؤ، لکڑ چھوڑ بند۔